خىتاي كوممۇنىستلىرى ئالتاي ۋىلايىتىدىكى مەشھۇر ئەدىب، ئوبزورچى ھاسان ئاباۋنى تۇتقۇن قىلغان. 15-دېكابىر ئالدى-كەينىدە ھاسان ئاباۋنى تولى ناھىيەسىدىكى ئۆيىدىن تۇتۇپ ئېلىپ ماڭغاندا، چوڭ ئوغلى نارازىلىق بىلدۈرۈپ، قارشىلىق كۆرسەتكەنلىكى ئۈچۈن ھاكىمىيەت ئىشىغا دەخلى قىلدى دېگەن جىنايەت بىلەن ئوغلىنىمۇ قولغا ئالغان. مۇھاجىرەتتىكى قازاق خەلقى بۇ ۋەقەدىن ناھايىتى ئەندىشىلەنگەن. ھاسان ئاباۋ بولسا مەشھۇر ئەدىب، شۇنداقلا قازاق خەلقىنىڭ روھىي داھىيسى. 22-دېكابىر قازاقىستاندىكى ئاتيۇرت كىشىلىك ھوقۇق ياشلار تەشكىلاتى ئاخبارات يىغىنى ئېلان قىلىپ، بۇ ۋەقەنى ئاشكارىلىغان. شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى رەئىسى سېتىم تۈركنىڭ ئىجتىمائىي تاراتقۇلاردىن ئېرىشكەن مەلۇماتلارغا ئاساسلانغاندا، دېكابىردا 30 قېتىمغا يېقىن كونفېرانس ۋە يىغىنغا تەكلىپ بىلەن قاتنىشىپ، شەرقىي تۈركىستاننىڭ نۆۋەتتىكى ۋەزىيىتىنى ئاڭلاتقان. فېيسبوكتىكى مەلۇماتلارغا ئاساسلانغاندا، سېتىم تۈرك ئىشتىراك قىلغان ئورۇنلار تۈركىيەدىكى تەسىرى كۈچلۈك ئاممىۋى تەشكىلاتلار، ئۇنىۋېرسىتېتلار ۋە بەزى مەدەنىيەت مەركەزلىرى ئىكەن. بۇ ئارىلىقتا مەزكۇر كونفېرانس ئۆتكۈزۈلگەن شەھەرلەرنىڭ بەزى رەھبەرلىرى بىلەن كۆرۈشۈپ، شەرقىي تۈركىستاننىڭ نۆۋەتتىكى ۋەزىيىتىنى تونۇشتۇرغان. بۇنىڭدىن باشقا، سېتىم تۈرك يەنە قەيسەرىيە، ئافيون، سامسۇڭ، سىۋاس، ئۇشاق قاتارلىق بىر قانچە شەھەرلەردە شۇ يەردىكى يەرلىك تەشكىلاتلار بىلەن بىرلىكتە ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزگەن. بەش قېتىمدىن ئارتۇق نامايىشقا قاتناشقان. بۇلارنىڭ بەزىسىنى سېتىم تۈرك ئۆزى بىۋاسىتە تەشكىللىگەن. دېكابىردا سېتىم تۈرك تەشكىللىگەن نامايىشلارنىڭ ئەڭ كۆزگە كۆرۈنەرلىكى 23-دېكابىردىكى ئەنقەرە نامايىشى ئىكەن. سېتىم تۈرك دېكابىر ئىچىدە ياپونىيەدە زىيارەتتە بولغان ۋە ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزگەن. ئۇندىن باشقا، فرانسىيە، ياپونىيە، تۈركىيە قاتارلىق بىر قانچە دۆلەتلەرنىڭ نوپۇزلۇق تاراتقۇ ئورۇنلىرىنىڭ ۋە مۇخبىرلارنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغان. شەرقىي تۈركىستان خەلقى ئىنسانىيەت بېشىدىن كەچۈرۈپ باقمىغان تەسىرلىگۈسىز بىر زۇلۇم ئىچىدە ھاياتلىق ئۈچۈن تىركىشىۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە، سېتىم تۈرك، شۇنداقلا باشقا سىياسىي رەھبەرلەرنىڭ ھارماي-تالماي كۈرەش قىلىشى ھەر بىر شەرقىي تۈركىستانلىقنى ئىپتىخارلاندۇرىدۇ. خەلقىمىزنىڭ پەخىرلىك ئوغلانى بۇرھان سېتى تۈركىيە بىلىملەر ئاكادېمىيەسىنىڭ 2018-يىللىق كۆزگە كۆرۈنگەن ياش تەتقىقاتچىسى مۇكاپاتىغا ئېرىشتى. قۇمۇل شەھىرىنىڭ چىلان ماكانى قارادۆۋىدە تۇغۇلۇپ ئۆسكەن ئۇيغۇر پەرزەنتى دوكتور بۇرھان سېتى مالايسىيا خەلقئارا ئىسلام ئۇنىۋېرسىتېتى ئىسلام پۇل مۇئامىلىسى ۋە بانكىچىلىقى ئىنستىتۇتىنىڭ مۇئاۋىن پروفېسسورى، تەتقىقات ۋە نەشرىيات بۆلۈمىنىڭ بۆلۈم باشلىقى، ئىسلام پۇل مۇئامىلە ژۇرنىلىنىڭ مۇھەررىرى، شۇنداقلا خەلقئارا ئىسلام پۇل مۇئامىلىسى ئۇنىۋېرسىتېتىنىڭ تەكلىپلىك ئوقۇتقۇچىسى، تەرەققىي تېپىۋاتقان بازارلارنى تەتقىقات قىلىش جەمئىيىتى، ئىسلام پۇل مۇئامىلە كەسپىي خادىملىرى ئىنستىتۇتى ۋە بىر قانچە خەلقئارالىق ژۇرناللارنىڭ تەھرىر ھەيئىتى گۇرۇپپىسىنىڭ ئەزاسى، 2012-يىلدىن 2015-يىلغىچە كۇئالا-لۇمپۇر ئۇنىۋېرسىتېتى سودا سانائەت ئىنستىتۇتى مالىيە ۋە ئىسلام مالىيە فاكۇلتېتىنىڭ ئالىي لېكتورى، شۇنداقلا مەزكۇر فاكۇلتېتنىڭ فاكۇلتېت مۇدىرى، ئىسلام پۇل مۇئامىلە پەنلىرى دوكتورى قاتارلىق ۋەزىپىلەرنى ئۆتەپ كەلمەكتە. Efendim, Boerhan Saiti, buyurunuz. Ela Hanım hazır, yanımdalar. Doçent Doktor Sayın İlker Temizer, Bilkent Üniversitesi'nden. Lütfen efendim, hazır olunuz olursanız. Efendim, siz de. ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ بىلدۈرۈشىچە، خىتاي كوممۇنىستلىرى ئىدىيەۋى ساھەگە باغلاپ ئىجرا قىلىۋاتقان باستۇرۇش سىياسىتىنىڭ يەنىمۇ ئۇزاق مەزگىل ۋە كۆلەم دائىرىسىدە داۋام قىلىدىغانلىقى شىنجاڭ گېزىتىنىڭ 25-دېكابىردىكى سانىدا ئېلان قىلىنغان تۈرلۈك مەزمۇنلاردىكى ئىپادە بىلدۈرۈش ھەرىكىتىنى داۋاملاشتۇرۇش ۋە ئۇزۇن مەزگىل كۈچكە ئىگە قىلىش ھەققىدىكى يوليورۇقىدا روشەن ئالغا سۈرۈلگەن. خەۋەردە ئېيتىلىشىچە، ئاپتونوم رايونلۇق پارتكوم 24-دېكابىر كۈنى ئىپادە بىلدۈرۈش ھەرىكىتىنى چوڭقۇرلاشتۇرۇش ۋە ئومۇملاشتۇرۇش ھەققىدە مەخسۇس يىغىن ئاچقان. يىغىندا شى جىنپىڭنىڭ ئالاقىدار يوليورۇقلىرى بويىچە مەزكۇر ئىپادە بىلدۈرۈش ھەرىكىتىنى كۆلەم، چوڭقۇرلۇق ۋە زامان جەھەتتە تېخىمۇ يۇقىرى پەللىگە ئېلىپ چىقىش تەلەپ قىلىنغان. بۇ خىل ئىپادە بىلدۈرۈش ھەرىكىتى ئارقىلىق بارچە كىشىلەرنىڭ ئىدىيەۋى قارىشىنى بىرلىككە كەلتۈرۈش، شۇ ئارقىلىق جەمئىيەت تەرتىپىگە بۇزغۇنچىلىق ئېلىپ كېلىدىغان ھەرقانداق ئامىلغا ماكان قالدۇرماسلىق نىشان قىلىنغان. شۇڭا بۇنىڭدىن كېيىن ئىدىيەۋى جەھەتتىكى مەسىلىلەرنى تەلتۆكۈس ھەل قىلىش ۋە پۈتكۈل جەمئىيەتنىڭ كۈرەش ئىرادىسىنى تۇرغۇزۇش ئۈچۈن بۇ خىل ئىپادە بىلدۈرۈش ھەرىكىتىنى ئەڭ زور سىياسىي ۋەزىپە قاتارىدا چىڭ تۇتۇش ۋە ئۈنۈمگە ئىگە قىلىش ئالاھىدە تەكىتلەنگەن. مەلۇم بولۇشىچە، بۇ خىل ئىپادە بىلدۈرۈش ھەرىكەتلىرى ھەرقايسى جايلاردىكى ئىشچى-خىزمەتچىلەر، ئوقۇتقۇچىلار، دىنىي زاتلار قاتارلىق بارچە توپلارنىڭ ئوخشاش بولمىغان سورۇنلاردا كوللېكتىپ ھەمدە يەككە ھالدا تېررورلۇققا، ئەسەبىيلىككە، مىللىي بۆلگۈنچىلىككە قارشى تۇرۇش ھەققىدىكى مەيدانىنى ئاشكارا ئىپادىلەشكە قارىتىلغان ئىكەن. خىتاي كوممۇنىستلىرىنىڭ يېڭى يىل ھارپىسىدا مۇشۇنداق بىر يىغىننى ئېچىشى 2019-يىلىدا شەرقىي تۈركىستاندىكى سىياسىي ۋەزىيەتنىڭ تېخىمۇ قاتتىق بولىدىغانلىقىدىن بېشارەت بېرىلگەن.